یہ شاید او بلوچ صف بلوچیا تاریخہ نو دے شاید واقفیہ تف او پاننگٹیے کہ نم تینا نیاڑی تے مونٹی کرے نورے اڑے دلک یریس نی تاریخان واقف افیس بلوچ قوم اراڑے شیر پیدا کرے نے دوڑے شیر ظالم پیدا کرے نے ہمو شیرنگا نیاڑی گوڑا شیر پیدا کیرا اراڑے سرکار نا پٹوک پیپلز پارٹی نا دلالک اراٹیم اقتدار اٹھی بسنو دا خطینا غیرتی بٹینوس دا خطینا شرمی بٹینوس نینا نیاڑی تیا دو بٹسے نینا نیاڑی دا گدا تی چکسے نینا نیاڑی دا کھاٹم تے پیشند کیسے دچا ہر آجا گنا بنگی کو دچا ہر آجا گنا منوسا کو ننا نیاڑی تیری دور سخت کیرے ننا ہمو کہ گودی مارنگے اینو مارنگ کونو نیاڑی اس بلوچستانی پیدا مسئلے اڑے نے نیدہ خدر لغور مسئلوس نیاڑی اس یان غلی سے اینو تیرے پاسے بسم اللہ الرحمن الرحیم میر گل خان نصیر تینا شہر سیٹی پائک بے شک تو بکش ظلم بکن آس بجن ما دار سرا اکا گشا چپ و نبا کنا کلاتنا غیرت مندنگا باشعورنگا ایلوم کلاتنا درتی ہمیشہ دلیر مرد پیدا کرے نے کلاتنا درتی ہمو درتی مسنے ہر وقت بلوچ قوم نزیہ سختی مسنے انقلاباک بش مسنو کلاتنا درتی نزیان کلاتنا ہمو تاریخ مسنے کہ مظلوم کن کلاتان نوری نصیر خان نا شکلٹ جٹ تو جنگ کرنے کے انقلاب بشمس سندھ ٹینا مظلوم کے توار برزا کرے کھنا خواجہ غاک یہ شاید او بلوچ صف بلوچیا تاریخہ نو دے شاید واقفیہ تف او پاننگٹیے کہ نم تینا نیاڑی تے مونٹی کرے نورے اڑے دلک یریس نی تینا بلوچ نا تاریخ ایسی کور چاکر اعظم نا ایڈ بانڑی لشکت تے کما نہ کرے کہ بلوچ نوری نصیر خان نا لمہ پورا تمام قبائلہ تا لشکت تے کمان کرے کہ نی تاریخان واقف افیس بلوچ قوم اراڑے شیر پیدا کرے نے دوڑے شیر ظالم پیدا کرے نے ہمو شیرنگا نیاڑی گوڑا شیر پیدا کیرا ہرا نسل ہو ہمو نسل پیدا مرک نہیں گوڑا شوق سے ہم پیدا اس کنے شیر آتا تاریخہ خبر رہا کنا سنگتاک رو چاہیے بازارے ٹائمین مباز الپرا لیکن 28 تاریخہ امتحان اس بلوچ قوم نزیہ اسے لانگ مارچس اراڑے سرکار نا پٹوک پیپلز پارٹی نا دلالک اراٹیم اقتدار اٹھی بسنو تو ننا بلوچ قوم نزیہ ظلم و ستم عام کرے نو دتر ننا کرے جو امبا وہانے ہمیشہ صاحب اقتدار پیپلز پارٹی مسنے دا وار ہم صاحب اقتدار پیپلز پارٹی ہے دے تک جو امبا وہنگٹیو چادر چار دیوالی نا پامالی مننگٹیے لیکن ہراٹیم
قوم کھائنگٹ کٹی پک قوما کھلنگٹ کٹی رہ انشاءاللہ بلوچ قوم تاریخ اٹھ کیسا بسنے داسا ہم کہیں کنن تیارن دا احتجاجی لانگ مارچی بائدی سنگتاک ارکس تینا کلیو توشتو 28 تاریخہ پیش تمر مغل زینہ چوکان سردار اختر جان تینا کافلتو بریک اوکا مختلف قبائلہ مختلف سنگتاک مختلف پارٹی دا حمایتاک اندہ لانگ مارچتو اوار برسا کرور تینا کلاتنا با غیرت تنگا مخلوقانی اندہ درخواست کیوا کسے تو گاڑی سرے کسے تو موٹر سائیکل سرے کسے تو انت کی الاخ سواری سرے دا احتجاج اٹھی تینا بشخی علی باید کوئیٹا نا سرزمین بلوچ نسل کشی نا خلاف اسے مضبوطو گل میں خسمرے اور سرفراز بکٹی اور پیپلز پارٹی نا ٹولا گا تسینہ گا ٹھوس لگ گئی کھانے امید ہے تینا علم تیا کہ وہ بھرپور شمولیت کرور بعض مہربانی نما ٹائم ملکم کھانا خواجہ گاک انشاءاللہ امید انہوں نے نمیا کھلاتنا پینے کلاتنا تاریخ ہمیشہ زندہ تخانو رے زندہ تخو رے والسلام بسم اللہ الرحمن الرحیم اینو دا کلاتنا غیورنگا عوام اینو ای دا گڑائے محسوس کے ہوئے کہ دا اخص کے بندگاک سلو کرے دافتا کلنا استٹی دا تنا لمعیڑتا دردے اینو افتاد یا افتاد و 5 سالان کرے بلوچستان تو بلوچستان مظلومنگا عوام تو بلوچستان دا پاکنگا سرزمین تو زیادتی مرسا انانے مگا ہینونا دورنا زیادتی کلان تا ودے اینونا زیادتی دا خاطرم ودے ننے بلوچ قوم مجبور کریر کہ بلوچ قومنا ہمو نیاڑی نا پھلوے کس خنتوے سوس ہمو نیاڑی با پردینگا کسی اراغم پیشن خنتوے سو اینو ننا بلوچ قومنا ننگاک ننا بلوچ قومنا با پردینگا نیاڑیک بلوچ قومنا عزتیا نیاڑیک بلوچستان نا فخریا نیاڑیک اینو ہفتغات ہفتہ روڈا تولو کو دا کان زیادے نن کے کھینگ نا مقامی ننے دا جدک کاٹومیا کرے در بکٹھی سرفراز بکٹھی شغامی تک کہ نیاڑی تانوما مون پاشے ننی نگاردوما ڈکان رویتنے ایلوم داسا نن مون پاش بندنگٹیون توریس مونے اینو بلوچستان ناباوز سردار اختر جان بش مسنے سردار اختر جان بش مسنے اینو امو نیاڑی تا وارثاک برے رہے انہیں منی ونی تور مونے تا اینو دا نیاڑی تا وارثاک دا نوجواناک بش مسنو نی کرے دا خطینا غیرتی بٹینوس دا خطینا شرمی بٹینوس نیننا نیاڑی تیا دو بٹی سے نیننا نیاڑی تا گداتی چکی سے نیننا نیاڑی تا کھاٹم تے پیشند کے سے دچا ہراجا گنا بنگی کو دچا ہراجا گنا منوسا کو ننا نیاڑی تیری دور سخت کے رہے مگا دادے بلوچ قوم دا گڑائی آتخبو دائی دا دوستان دا پیرے اینو نن کرے بلوچ دا روایتے کہ تینا اگر ننگا کستا ہو تو گڑا اصل کس پک اینو ننا ننگا تو دو شاگانے ننا ہمو نیاڑی تی قید کرینے ننا نیاڑی تی بند کرینے ننا ہمو کہ گودی مارنگے اینو مارن کونو نیاڑی اس بلوچستانی پیدا مسلے اڑے نے نیدہ خدر لغور مسلوس نیاڑی اس یہاں غلی سے اینو تیرے پاسے اینو نی پاسے غلی سے اندر اس تورین اس تے اینو اونا پنان غلی سے اینو دنیا او دے تسلیم کرینے نی او دے اخص کے ڈکیس اخص کے اونا خلافیت کیس اخص کے پروپگنڈا کیس او دے کرے او دے نی ڈکین کا پیسے او کرے اس نیاڑی صف اس شہر زالہ سے بلوچستان نہ کیسے تا ہم دنیا ٹی متعارف کرے فیدے اینو نن سلوکو نی توتے اینو برینے
اینو دا موم پاش نری نغاق نرا بريره نينني شغام تسوك نری نغاق مول كيرتني اینو مول کپنتني اختر جاننا مولم پاش فروئے اونا دا سپاہی تا مولم پاش فروئے تمام بلوچستان را بند دا پاپ کہ ہو نیاڑی لاوارس ہو اینو پگا خائلو دے 28 تاریخہ وارث اگدا نیاڑی تا پیش میرے انہیں منی ونی برمونا تا سلے اٹھے خلوص اٹھ وقت خلقنوس اٹھ وقت داڑے آپریشن کرینوس اٹھ وقت فوج ایسنوس اٹھ وقت کرے مخلونا عزت دا پاہم والی کرینوس نیکی رزلٹ ٹیچ پیش تمتنے انشاءاللہ دا سام نے شرمندگی دا سام نا مرک دا سام نی چو رزلٹ کشن کا پیسے نن سلو کن نن سلینے تو کہ اسیتس پارے یہ کرے دا سام پاکستانی اٹھ پگا ہم پاکستانی اٹھ ایلو دے ہم پاکستانی اٹھ نا اینو ہم بلوچن اینو ہم نن بلوچن پگا ہم بلوچن قبرہ ڈانا ہم بلوچ لکھنی کی انشاءاللہ تعالی داگڑا کے داگڑا کے دا جدو کاٹو میں یہ انشاءاللہ تعالی کنا نوجوانک کلاتنا غجورنگا عوام کلاتنا مخلوق کہ دنیا ہے نشانے طور کہ کلاتنا مخلوق کرے تنا ایڑتے کے بشم سنو ایڑتے کے تنا بشمرینے دا لمغاتے کے تنا بشمرینے دا لمغاتے کے دافتا گوداتے کے دافتا عزت آتے کے تنا جہاں قربان نما باز میرے بان